بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیرہ غازی خان دی تحصیل تونسہ دے اے مناظر ہن، جتھاں ہک مریض فوت تھی ڳئے، اوکوں اپݨے شہر گھن آوݨ دی اے صورتحال ہے۔ روڈ رستے نہ ہووݨ دی وجہ توں ہر بندہ پریشان ہے۔ 50,000 دی آبادی ہے، جتھاں رستے ختم تھی ویندن اور اس توں بعد مریض ہووے، اوکوں ہسپتال نہیں گھن ونڄ سڳدا، اور اگر کوئی فوت تھی ویندے، اوکوں وی اپݨے شہر تک گھن آوݨ واسطے کتنے زیادہ مسائل ہوندن اور مشکلات ہوندن۔ اے موجودہ سیلابی صورتحال ہے ڈیرہ غازی خان دی تحصیل تونسہ دی، جتھاں لوگ پریشان ہن، بے یار و مددگار ہن۔ سیلابی صورتحال دے بعد کوئی مقامی نمائندہ اتھاں نہیں پہنچیا۔ لوگ اپݨی مدد آپ دے تحت نقل مکانی کریندے پئن اور روڈیں دے اتے آ ڳئن۔ اے مناظر تساں ݙیہدے پئے ہو، ہک مریض کوں ہسپتال گھن ونڄݨ دے اے مناظر ہن۔ اور ایویں ہی کجھ ݙیہاڑاں پہلے ہک مریض فوت تھیا ہا، رستے نہ ہووݨ دی وجہ کنے اوکوں وی ایویں چارپائی دے اتے شہر تک پہنچایا ڳئے۔ تے اے ساݙا علاقہ ڈیرہ غازی خان دی پسماندہ ترین یونین، یونین کونسل لکھاݨی دے اے مناظر ہن، اور جتھاں مریض واسطے اور فوت شدگان واسطے بہت زیادہ مسائل ہوندن۔ اے تساں ݙیکھ سڳدے ہو سکرین دے اتے سامݨے، اے سیلابی صورتحال ہے۔ جس وقت سیلاب آ ونڄے تے نہ ٻاہر بندہ نکل سڳدے وستی توں، نہ اندر ونڄ سڳدے، نہ شہر تک پہنچݨ دے کوئی رستے ہن۔ تے اے ہک چھوٹا ٻال ہے جینکوں لوگیں اپݨی مدد آپ دے تحت پاݨی دے وچوں کڈھے اور اوندی جان بچائی نے۔ کوئی مقامی نمائندہ اتھاں موجود کوئی نہیں، کوئی پرسان حال کوئی نہیں۔ اے ݙیکھ سڳدے ہو، چارپائیاں پاݨی دے وچ لڑھدے ودن، لیکن مجال ہے جو کوئی اتھاں پہنچ کے انہاں دی مدد واسطے پہنچیا ہووے اور اوں انہیں کوں دلاسا ݙتا ہووے۔ اے سامݨے مین روڈ ہے، جیڑھا تونسے توں ڈی جی خان ویندا پئے۔ ایں مین روڈ دے نال اے سیلابی صورتحال ہے، لوگ روڈ تے آ ڳئن، لیکن اوندے باوجود کوئی پرسان حال کوئی نہیں۔ تے اے تھوڑے جہے مناظر اساں تہاکوں ݙکھائن کہ تحصیل تونسہ دے وچ جیڑھا سیلاب آئے ودے، اے اوندے مناظر ہن۔ دعا کریندے ہیں اللہ پاک تمام مسلمانیں دی جان دی، مال دی حفاظت فرمائے، اور اللہ رب العالمین جتنے وی لوگ سیلاب زدگان ہن اور ایں سیلاب دی زد دے وچ آ ڳئے ہن، اللہ پاک انہاں دی مدد فرماوے۔ اور اے جتنا زیادہ ہو سڳدے ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو، تاکہ کہیں دی سݨوائی تھی سڳے، کوئی روڈ مل سڳن، کوئی رستے مل سڳن۔ اے ݙیہدے پئے ہو روڈ دی صورتحال، جیویں پاݨی دا ریلا آئے سیلاب دا، روڈ وی ٹوٹ پھوٹ دا شکار تھی ڳئے۔